بسم آب وولد ومنفس قدوس أحد أملاك آمين سلامنا إجزابير تسب كم يلهم كم يدخون آمين تلعلن حيالن زخان إجزابير أملاكنا محرتو نفس عزي سلسحنا زخبرن استمسكنن هون باركس كابزم وصل كمتي أقدمنا زحبرنايو لومي نايم جمرتا معلتي سوني انتا إسيامئة سلمنت أخاكم تبهيلا نزبل كنرينا እግዚአብሔር አምላክና ምስጢርን ጥበቡን ያዕድለና እሺ መጀመርታ ንሕማማት ሶኒያ እዛ መዓልት እዚኣ ማለት ሶኒ ርግመተ በለስ ከምኡን አንጾሆ ቤተ መቅደስ ምባል ተሰይማላ ስለዚ ኣብዚ ብሕጽር ዝበለ እንሪኦ ስለምንታ አንጾሆ ቤተ መቅደስ ተባሂላ ከምኡን ስለምንታ ርግመተ በለስ ተባሂላ ዝብል ሓጸርቲ ነጥብታት ክንርኢና እግዚአብሔር አምላክና ምስጢርን ጥበቡን ይግለጸልና መበገሲ ኃይለ ቃል ዝኾነና ወንጌለ ማቴዎስ ምዕራፍ 21 ካብ 16 እንድሕር ተተበጊስና እቲ ቃሉ እንታይ ዝብል ድሕሪ ሆሳዕና ማለቲ አምላክና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ናብ ቢታንያ ኣትዩ ኣብኡ ከም ዝሓደረ ይነግረና ድሕሪ ሆሳዕና ዝብል ዘለኹ ድሕሪ ሆሳዕና አምላክና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ናብ ቢታንያ ኣትዩ ሓደረ ይብለና ንጽባሕይቲ ሽዑ አንጊሁ ወበፂሖ እንዘይዓርግ እግዚ ኢየሱስ ሃገረ ርህበ ይብል ምስ ወገሐ ክወግሕን ከሎ ጎይታ ናብ ከተማ ክድይብ ከሎ ጠመየ ወርእየ እጸበለስ በፉኖት አመንገዲ ኻ እጸበለስ ረአየ ወሆረ ሃቢሃ ይንሳ ፍርየ እምኒሃ ፍረ እንተረኸበላ ኢሉ ናብኣ ከደ ይብል ከምዝ እንዳበለ ክሳብ 17 ዘሎ ይቕጽል ማለት እዩ ነገር ግን ስለምንታ እጸበለስ ተባሂላ ተጸዊዓ እንተይልና አምላክና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ንጽባሕይቲ አንጊሁ ናብታ ከተማ ኣብ ዝደየበሉ እንታይ ገረ እታ እጸበለስ ረኸበ ፍሬ ዘየብላ ከዓ ረኸበ ነታ እጸበለስ ከዓ ረገማ ስለዚ እታ እጸበለስ ብምኽንያት እታ እጸበለስ እዛ መዓልቲ እዚኣ እጸበለስ ተባሂላ ተጸዊዓላ ማለት እዩ እታ እጸበለስ መጀመርታ አምላክና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ናብታ ከተማ ምስ ደየበ እታ እጸበለስ ፍረ ዘየብላ ጸኒሓቶ ፍሬ ደየብላ ምስ ጸኒሐቶ ከዓ ረጊምዋ በዚ ምኽንያት ከዓ ዛሎም መዓንቲ ሶኒ ማለት እዩ ርግመተ በለስ እትብል በዚ ምኽንያት ተሰይማ ማለት እዩ ግን አምላክና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ እንታይ እቲ ናይሎም መዓንቲ መልእኽቲ ኣብዚ ናይ ዕለተ ሶኒ ተደልዩ ደሎ መልእኽቲ ወይ እንምሃሮ እንታይ እቲ ተባሃለ በለስ ዝተባሃለት ይብል በለስ ዝተባሃለት እስራኤልያ ቤተ እስራኤልያ በለስሰ ዘይቤ ቤተ እስራኤል እምንቱ በለስ ተባሃሉ ቤተ እስራኤል እዮም ምኽንያቱ ይብል ቤተ እስራኤል ስያሜ ዳኣ ሒዞም እምበር ስም ዳኣ ሒዞም እምበር ፍረ ዘየብሎም እዮም ነሮም ምግባር ዘየብሎም እዮም ነሮም ሃይማኖት ዘየብሎም ምግባር ዘየብሎም እዮም ነሮም አምላክና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ኣብ እስራኤል ከምቲ ናብታ እጸበለስ ኮይዱ ቆጽሊ ዳኣ እምበር እንታይ ኣይረኸበን ፍረ ይረኸበን ከምኡ ከዓ ናብ ህዝበ እግዚአብሔር ዝበሃሉ እስራኤላውያን ናኦም ምስከደ ሃይማኖት ኣለና ድብላ እምበር ፍቕሪ ሃይማኖት ምግባር ዘየብሎም ረኸቦም እንታይ ግን ንሕና ደቂ አብርሃም ኢና ኢሎም ይምክሑ ንሕና ደቂ እግዚአብሔር ኢና ኢሎም ይምክሑ ነገር ግን ከም ናይ ኣቦኦም ሃይማኖት ዘየብሎም
أبو أبراهام علنا تقول جن جبرنا أبراهام زي صرحوا النبلا أملاخنا مدحنا يسوع كريستوس ون قصيص وامي سلزي كابزي أبزن ريا مالتي أونجيل ماتيوس معرف إسرع حدن زلوا بزعبا أسألس زعفري كونن قدايو سلينايو نحنا هيمانة لنا إنا نبل نأملخنا مدحينا يسوع كريستوس نفكر إنا نبل جن فقر زيابلنا هيمانة لنا إنا نبل جن كابتم هيمانة يبلنا نزولو بليسنا ويك أخوهم كومهم كمان سنة مقبار زيابلنا إنا هيمانة لنا نبل سنة مقبار زيابلنا سنة مقبار زيابل هيمانة كا موتي أخمتي أي قبض بلا بخالايكا نريو أوريت زتبهالت اسأبلس استبهالت يبل ياريتا اسأبلس استبهالت أوريتيا يبل مهنياتو أوريت انتيا نجزي أبيهر أملاخ يملخات بل سم حزاء نجرجن سم دا حزامبر انتي حازتن سنة مقوار حازتن كموها نحنا سم تراي حزنا نخين ترفي سلازي أملاخنا مدحينا يسوع كريستوس نا إسرائيلاويان كمصن كله أنسي إلو أنسى إمصاكو سارمو لأوريت ولا نبيات الله افصممو أنا نوريت النبيات كسراي مصاخون انتي دا كفصممل سلازي أملاخنا مدحينا يسوع كريستوس زمصه نتي أقدمو بنبيات استبحالي سلازي أبزانا أسأبلس كوس أنا كلنا نريو أسأبلس استبحالت حاتياتيا كمتي يوحنس أفورك زولو بأمثال بلس رجمان حاتيا بأمثال بلس رجمان حاتيات كم زلنا أبزام عالتزيا أسأبلس مالتيو أملاخنا مدحينا يسوع كريستوس نحاتيات كوانا زوجدل نخوجدل أنتي نأسأبلس نوريت نأسأبلس زرجملا نحاتيات أنتي زرجملا مالتي بخال أي نريئها أبزم على تزمالتي بيت مقدسي أملاخنا مدحينا يسوع كريستوس أو إنجيل لوقاس مرة 10 شعات ترينا ونبزي فداروا عن شعات أنتي أبيت مارس وبا أجزي يسوع كريستوس مكرابة أملاخنا مدحينا يسوع كريستوس نام مكراب أتوا نبيت مقدس أتوا نجرجن أو أنتي دشايتون زلوتون نواريبل أتمعرف بعلهم كتم بوبو عيه جزاي مالتي نجرجن أزب حس أرزبله هنوصل دلنا زلنا هنمهار دلنا زلنا بيت مقدس تبهالت سبنتنا مناتو هارا قدس باولس نتاي بيت مقدسكم نا إغزابيهر سبنتكم نا إغزابيهر بيت مقدس يبلنا سلازي ازي بيت مقدس أنصح بيت مقدس تبهال استصوعت بخالاي مالتي أملاخنا مدحينا يسوع كريستوس بيت مقدس آتيو نتم أوز شايطن زشوطن زنبارو كم دصارارغم كمخا سبنتنا بحاتيات تتيعا بحاتيات تبالاشنا أبزنبرنا لغزي أبزلنا لغزي انتي غيرو ياريتا كمخا أملاخنا مدحينا يسوع كريستوس أبتي بيت مقدس آتيو نتا بيت مقدس كم زصريا نتا مشايطون زشيطون زنبرو كاب بيت مقدس كم زوصوم نحاتياتون كاب سبنتنا انتي غيرو أرحقواي أب مسكال بمسكالو انتي غيرو نحاتياتنا خوانا أرحقواي سلازي بخالاي انمهارو انتليو هزب اغزابيهر بزا معالتزيا أملاخنا مدحينا يسوع كريستوس بيت مقدس كم زصريا سبنتناون كحات عندي أنسيهناي نجرجن بجزء فقدنا عندين نحاتياتنا أتينا سلزي أبزو سو من حمامات خنجورو زلنا عندك سبنتنا نصهت ديا إلنا مجمرتان جزء رسنا حتى لنا فقدنا هاتون نكون لنا هنصنص أنصحني بمبال حماماتو بمذكر نبيت مقدس مسينا كحاتياتنا أنت هنجبر كنص
مهنياتو نحنا بيت مقدسنا إجزابيهرينا سلازي بزمعلت زي كلتا وسنت نجارات رينا اتحدا أصبلس رقمة أصبلس زبلي كلايكا من صحابية مقدس سلازي أبزي نايسوني معلتي إن مهارن تليو نحاتيات كنسأل خمسة لنا نزا قدس سبنتنا إجزابير قدس جورو فتيرنا يمو نحنا ها كمتا قدس جورو زفترنا انت هنقبرنا كنسة نسه تجرنا هانتي نجزابير محدرنا إجزابير نقبرا نا إجزابير كنا ركب علنا نا إجزابير بيتسب إجزابير عملخنا بزعلت زي بزن كلتا مساليتات جورو زمهارنا زخبرنا استمسجنن هون استمهارنا يو أو لبنا حدرنا وسبحت لإجزابير ورواية دنجل ولو مسكول كبر